پسند آ بنوکا ہروکاک۔ اللہ نی بادشاہ ءُ سمت جوڑیا انسان نا زندگی ءِ۔ اللہ نی بادشاہ ءُ سمت جوڑیا انسان نا زندگی ءِ۔ منٹاک رہینگرہ شاہ تیٹی، بیلی منٹا تا مش تیٹی گزارہ۔ خڑتے متاتے بر کیرہ بیلی ہتیرہ و شارہ۔ خڑتے متاتے بر کیرہ بیلی ہتیرہ و شارہ۔ داسہ راشن بورہ ہلیرہ تیکہ واپس تینا مشا ءُ کرے۔ اچھا سائیں، داسہ برینہ اوڑے کہ ارے ولدا نیاڑیک تا بسرہ، یعنی ماہر اسرہ پیرنگ آک تا، مختلف براہوئی گری و دوائی جڑی بوٹی ہموڑے مخلوق ءِ تسرہ اور خبر اس تا دا بیماری کو۔ ولدا سرخی بھی ایسرہ، یعنی کہ سرخی ایسرہ، چنات تسرہ، چناک سرخی ہلکرہ اور مثال ہندنو پین قسم نا کہ ارے۔ یعنی کجل، کنڑو انت اسے، کنڑو؟ کنڑو، کنڑو ہندن دوائی سے کہ ارے، او نیاڑیک مست ئنا تینا کاٹم تا زیہا خلکرہ، اوفتا پویہ غاک، یعنی کہ بند مسرہ، یلہ متوسہ، تو گڑا دا ہفتہ غان اے ہفتہ اسکا دا اوفتا پویہ غاک بند مسرہ۔ اچھا، کنڑو ایسرہ، سرخی ایسرہ، مزواک ایسرہ اور یعنی کہ دا گڑاتے ہم سودا کریرہ۔ جی سر۔ ٹھیک ہے۔ اوکا علاوہ اگر داسہ برینہ، ولدا بدل ٹی او دوائی تسرہ، آیا اوفتے کیش پیسہ ملاکہ یا پین نم گڑا تسریکہ تا؟ نہ سر، پیسہ او تتوسہ، پیسہ او چاننگ کتوسہ، پیسہ انت سے او اکثر خوراک پٹارہ کہ ننا مال تے کہ ننے بئے ایتبو، ننے کہ مثال چاول ایتبو اور ننے کہ مثال او کہ ہلار ایتبو، اکثر ہلار ہلکرہ۔ گڑا ہموکا مچ کریرہ، دنکہ 20، 30 کلو، 40 یا اسہ منس ہلار نا مچ کریرہ، تینا الاخ آتا ہرفیرہ، دافتے دریرہ سندھ آ، دا کسر اٹ کنگرہ، اوفتا خوراک نا ہلار اسک۔ ٹھیک ہے۔ اچھا سائیں، داسہ دافتا مطلب بسرہ مختلف جاگہ تا پڑاؤ کننگ کہ، دافتا سفر کننگ نا ٹائم انت اسکہ اور ہرا وخت آ بسرہ پڑاؤ کریرہ جاگہ سے آ؟ دا سر بس ککڑک جون کہ آذان، اولیکو آذان تسکہ تو بس the bush مسرہ، کل ئے اسہ ایلو ئے بش کریرہ، بش بو کہ داسہ کرے، اولیکو کرے مطلب ککڑ آذان تس، داسہ نئے جانور آتے تینا ایسرہ او گڑا تینا کل جانور آتے زیہا تخارہ او تفیرہ، باریم کریرہ اور کرے اسہ ایلو ئے آواز تسرہ، کل تا مچ مسرہ۔ جہان تک اوفتا کرے دا گڑا کل مکمل مسرہ، داسہ پائے روانہ بابو۔ اچھا، روانہ مسرہ صوب ئنا۔ گڑا 8 بجے اسکا دافتا سفر چلسا کریکہ؟ 4:30 آ کرے مطلب روانہ مسرہ دا تقریباً، صوب ئنا سر، صوب ئنا 4:30 آ راہی مسرہ، یعنی کہ دے تماکہ 10 بجہ ہرا دے گرم مسکہ تو او جاگہ سے کہ اسہ پڑاؤ خلکرہ، آبادو علاقہ سے ٹی ہراڑے بندغ ارے، انسان ارے، بئے مرو جانور آتے کہ خوراک مرو، ہندنو جاگہ سے تو سیخا مرے، ہندنو جاگہ سے او پڑاؤ خلکرہ۔ اور کرے او آرام کریرہ، او گڑے نیاڑیک تا ولدا ہنارہ کرے شاہ تیا، او اُرا تیا، او نرینہ غاک تا تینا جانور آتے دریرہ خوافنگ کہ بئے اوفتے ہُرارہ، دیر ہُرارہ، اور اوفتا خیال ئے کریرہ۔ چنکا نیاڑیک تا اُراتے ٹی اسر، بھلاک ہنارہ کرے۔ یعنی کہ وخت نا پابند بھی اسر اور کاریم تا بھی مختص اسکہ، نرینہ دا کاریم کروئی، نیاڑی دا کاریم کروئی۔ جی سر، ہر کاریم اوفتا اسہ ایلو نا زیہا تقسیم اسک۔ مطلب بہر کہ او تینا اسہ نیاڑی تے مسکہ، ارغ کریرہ، ایلو کرے ہنارہ مثال اُراتیا۔ پیرنگ آک تا دارو دوائی سودا کریرہ۔ دوائی سودا کریرہ پیرنگ آک تا۔ او کرے ہندا طریقہ کرے نرینہ آک تا تینا کرے ایلو الاخ آتے سنبھالارہ۔ اچھا سائیں، تو دا اسکہ ولدا کہ ارے فرض کہ اسہ جانور اس تا بیمار مسکہ، ولدا امر کریرہ گڑا دہنکہ دیر اٹ مسلسل سفر کریرہ، ہمو بیماری اس اسکہ۔ انت پارہ تہ؟ سر، اسٹ دا کہ او ہراتم کاروان راہی مسکہ، مسہ چار بندغ آک ہمو کاروان نا اخیر ٹی کرے، ہُرے آ پدا راہی مسرہ تاکہ اوفتا سامان اس تماکہ، گڑاس تماکہ، جانور اس بیمار مسکہ، اوئے سنبھالارہ۔ ایلو کہ اوفتا اگہ جانور آک خراس دائے دہنا ہچاک سودہ مسرہ۔ سودہ انت اسے؟ سودہ اوفتا یعنی کہ دا نک کرے درد کریرہ۔ یعنی کہ بالکل نرم مسرہ، ہمیشہ مسلسل خل تیٹی لگارہ او دیر تیٹی لگارہ، نرم مننگ نا وجہ غان دا خل تیٹی ہننگ کتوسہ۔ او نک تا پرسرہ، ہندانا وجہ غان گڑا او جانور آتے کہ تینا اسہ کرے، انسانی، انسان نن مثال چمپل بوٹ بننہ، تو جانور آتے کہ ہندا طریقہ کرے چاہل جوڑ کریرہ۔ چاہل دے جوڑ کیک دا؟ چاہل اوفتے ہندا مطلب شہ تیان دا مثال خضدار یا کچھی دانگان اینگان ٹائر نا کرے، ٹائر آن جوڑ کریرہ تا، اوفتے کہ کلی شاغرہ، اوفتے چنکو چنکو گڑا ہمو علاقہ نا دکاندارک تخارہ چائسرہ دا بریرہ؟ دکاندارک ہلکرہ مال تخارہ، او جانور آتا گڑا ہمو نت تیا کہ شیف آ تفیرہ ہمو ٹائر آتے، نرم او اسر۔ گڑا او کرے جانور آک کرے آستے آستے گڑا ہننگ کریرہ، ایہن ورنہ ہننگ کتوسہ جانور آک۔ صحیح۔ اگہ فرض کن ہندنو جانور اس بیمار مسک، دننگ کتوس تو او گڑا اوکہ سلیسرہ یا الارہ تہ ہنارہ؟ سر، او جانور ئے تینا گڑا اسٹ دا اسک کہ او جانور ئے تینا گڑا ہمو علاقہ نا بندغ ئسے نا حوالہ کریرہ تا۔ مثال مول ٹی اسہ دیہات ئسے، مثال پٹھان یا خاخوری، تو اسہ بندغ ئسے پاریر، با ایلم نی مسلمان، ای نن مسلمان، دا ننا جانور ئے نن تو بننگ کپک، لہذا دادے مہربانی کیس، دانا خیال ئے کیس۔ کھسک، بلہ ہفت سوئی تے کنیس، لگہ زندہ مس تو کرے تینا جانور دوئی مرون۔ تو ہمدردی اس بندغ آتو، اسہ ایلو ہمدردی کریرہ، او جانور آ خیال ءِ کریرہ، جان تک اوفتا جانور جوان مسکہ تو کرے 10 دے 20 دے آن گڈی ہمو بندغ کرے واپس چرینگاکہ بسکہ، یا ایلو کاروان ہناکہ اوفتے کلہو راہی کریرہ، بھئی فلانی پاس نا جانور کرے جوان ءِ۔ شش تو پد ولدا بسرہ، ولدا جی ہو، دوئی مسرہ۔ واپسی آ بسرہ شش تو آن پد، او کرے ہندا گرمی کہ مون بڑزائی کریرہ، او یخ کہ کرے مون شیفی کریرہ ہنارہ۔ صحیح، یعنی کہ اسٹ ایلو آ بھاز بھروسہ مسنے تا، اسٹ ایلو نا خیال مسنے تا، اسٹ ایلو نا مجبوری آ فائدہ مفتنو، بلکہ مشکل ٹی اسٹ ایلو نا مدد ءِ کرینو۔ ضرور، ضرور، اوفتا اگہ خوراک آ کوئی مثال خلق ئسے نا او خوراک آ کم مسرہ تو ایلو تینا ایلم تا کہ خوراک حاصل کریرہ، یعنی کہ بھئی نن تو مدد کر، نن ہنانن مستی ہلون چون نے، بر کیف اسہ ایلو تو ہمدردی کریرہ، کس تا متوکہ اسہ ایلو ءِ کہ خوراک اور راشن ترسا کریرہ۔ اچھا سائیں، ہراتم دا سفر کریرہ پڑاؤ تا اسکہ نا، ولدا سہب تو مالو دہنکہ پاریس پیش تنگار۔ سہب تو مالو یعنی کہ ککڑ نا اذان تو ٹائما تو سحور نا ٹائماک مریرہ، سہب نا اذان مریک، ٹھیک ہے۔ ولدا ہراتم او پیش تنگارہ اشتافی ٹی یا تارمئی اوندائی ٹی کہ ارے گڑاس بندغ تینا وخت تافوس الا، وخت گڑاس الا، دہنو مسکہ واقعہ وخت اس علاقہ نا مخلوق ہناکہ خناکہ۔ اسٹ غربت بھی اس بندغ نا، علاقہ نا بندغ آتے گڑاس غریب اسر تو او ہندا بنگرہ بھئی داڑے بسنے کاروان اس کسریک بٹینو، او پھگہ دا وختی کارہ۔ تو سہب ئنا گڑا ہمو بندغ آک کہ غریب آک ننا علاقہ نا بسرہ، تاکہ نن کان دا کوئی گڑاس تینا سامان اس بٹپس، تافو اس یا تینا کہ ارے گلاس اس یا وٹی اس یا خوا اس، ہندنو قسم نا کہ ارے لیپ اس، رضائی اس، تو دا ہنارہ قدرت مس کوئی او تینا ننکا بش مسر تو ضرور تینا گڑاتے گیرام کریرہ، ضرور تینا گڑاس الارہ، او کہ ارے جلدی جلدی نن ہننگ نا وجہ غان اوفتا گڑاک رہینگارہ تو بندغ آک خنارہ تا تو گڑا خوشی خوشی ہم گڑاتے ہرفیرہ دریرہ۔ یعنی ہراتم دا کاروان آک بسر، بھاز بھلو تعداد اسیٹ اُچ آتا قطار آک اسو، بیش تا قطار آک اسو، جانور آک اسو، بندغ آک اسو، تو اوفتا بننگ بھی خوشی اس ئس، اوفتا ہننگ بھی ہمو مخلوق نا کہ ارے، ہننگ اوفتے کہ خوشی اس ئس، دا گڑاس اوفتے کہ بچے خنر۔ ہاں، ضرور، ضرور۔ دا خوشی محسوس کریرہ، بننگ آن تا خوشی محسوس کریرہ علاقہ والاک، اور ہننگ آن تا بھی خوشی محسوس کریرہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا سائیں، دافتا ولدا ٹارگیٹ یعنی ٹھکانہ ہرا ئس، ہرانگ ہنوئی اس تا؟ اسر مثل دہنکہ مثل دا ای پاریٹ کہ دا خراسان آن پیش تمارہ تو دا اوفتا ذہن ٹی ہندا اسک کہ بھئی نن ہنون کچھی آ یا جھل مگسی آ۔ تو اوفتا ٹارگیٹ ہمیڑے اسک۔ او گڑا دا سفر ءِ تینا جاری تخارہ۔ او سفر ٹی تینا تھکاوٹ دم درینگ ہچو محسوس کتوسہ۔ اچھا، یعنی کہ او نی پاریس کہ it they T دا پیش تنگارہ سر مسرہ، ولدا تینا ٹارگیٹ ءِ فرض قلات آ سوراب آ پیش تنگارہ، it they خلکرہ داکا؟ سر، او دا مست ئنا بندغ آک بھلا، مست ئنا بندغ آک، اوکان مست ئنا بندغ آک بھاز قوی اسر، طاقتی اسر، او تو 20 دے ٹی سفر کریرہ، سفر ءِ طے کریرہ، 25 دے ٹی۔ داسہ اوکان پد ئنا ہرا بندغ آک کہ ہرا کہ 90 اور کہ 2000 ٹی کہ سفر کریرہ، او بندغ آک کہ تو خلکرہ اور یکوڑے تو بھی خلکرہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سائیں، دا مسک حوالک۔ ولدا اگر اینگا ولدا ہڑسینگارہ سندھ آن، دانگان انت دریرہ، اینگان انت ایسرہ؟ دانگان سر ہندا ای پائے کہ خشک فروٹ او تو اسک نا۔ ٹھیک ہے، او مس۔ اینگان انت ایسرہ؟ اینگان او کرے، مثال تل ایسرہ، جواری ایسرہ، اوفتے پین خولم، غلہ، چاول ایسرہ، اور ہندا قسم نا کرے، مطلب ہرا سرسوں نا تیل ایسرہ تو؟ سرسوں نا تیل بھی او تو اسک۔ ہاں۔ اور گڑ؟ گڑ بھی ایسرہ۔ اچھا۔ دورو کرا کرے، اینگان ایسرہ، اوفتے بھی اوفتے بھی سودا کریرہ یا تینا کننگ کے؟ اینگان اکثر بسرہ واپسی آ تو بھاز کم گڑا، مطلب بہا کریرہ نیاڑیک تا۔ صحیح۔ او دانگان ہنارہ اوفتا زیادہ گڑا اسک خوراک۔ چونکہ دانگان نا جند ئنا تا گڑاک مرور، اینگان کہ ارے ولدا تینا گرمی کہ ولدا گڑا درور ہمیڑے استعمال کرور۔ جی، جی سر، ہمینگان تینا کننگ کہ ایسرہ دا کریرہ، مجبور مسرہ بہا کریرہ گڑا تا، لیکن عام زیادہ بہا کتوسہ، بھاز کم بہا۔ اچھا، دافتا وخت اس بندغ اس بیمار مسکہ تو گڑا انت اوفتا پریشانی مسکہ، انت علاج کریرہ تہ؟ سر، کوشش کریرہ اگہ او علاقہ ٹی کوئی طبیب اس مسکہ، ڈاکٹر اس دائے، زیادہ تر تینا مریض ئے تینٹ علاج کریرہ، اوفتا دوائی اسک۔ اگر بالفرض بھلو مرض اس مسکہ گڑا اودے گڑا جانور اس تھڑیرہ، میڷ اس پیہنو، اونا سل ئے اونا بدن ٹی تسرہ، اونا گڑا دا سل نا گرماش نا وجہ غان گھنٹہ سے ٹی مسکہ دا سل، گڑا واپس اوکا گونڈی اودے زیات بھاز کرے، یعنی کہ بستر شاغارہ، او ہموڑے اودے خید کریکہ، اوکا بش مسکہ، بس او سل ئے اونا کشارہ، اونا بیماری ہرانگان اسک ہمینگ ہنا ختم مسکہ۔ یعنی کہ بیمار اسر دا وجہ مسوسہ کہ فزیکلی فٹ اسرکہ، او ہن بر ٹی اسرکہ۔ ایلو دادے خوراک سادہ کنگرہ۔ ولدا ای دادے کہ طب ئنا ماہر تینٹ اسو، براہوئی جڑی بوٹیک اسو، اوفتا کنگرہ بیماری تا ہناکہ۔ تو دہنو ای پا خاصو مسئلہ مروفے تو تا۔ سر، زیادہ تر بیمار متوسہ، بس اچانک اگہ کوئی نیاڑی اس تا حاملہ مسکہ، مثال، گڑا او کسر اٹ مثال او چنا خناکہ، تو او ہنداخہ قوی اسر، ہنداخہ طاقتی اسر، یعنی کہ تینا ہمو نیاڑی ئے سہب ئنا واپس کرے کاروان ٹی شاغارہ اور راہی مسرہ۔ اچھا۔ اوکا علاوہ دا جانور آک تا، خوڑدہ موڑدہ آک تا، فرض کہ خراس اس سینسکہ یا کہ ارے، میڷ اس تو اونا خوڑدہ ءِ امر کریرہ؟ اونا ہمو چنا مطلب دغر ءِ، مطلب خوڑدہ ءِ، او کل ءِ مثلاً ہندن ککڑاتے کہ تفرہ، ہچاتا زیہا دا دغ تے میڷ تے کل ءِ ہندن کھارو نمونہ جوڑ کریرہ اور ہموڑے دا دغ تے کل ءِ ہچاتا زیہا تفرہ۔ اور کہ ارے ایلو کھریا مال ءِ ہکل آک او مالو ہناکہ، دا واپس لودے صوب ئنا سفر کریرہ۔ اور کہ ارے او گڑا ہنارہ ہمیڑے شام ئنا کل اسہ ایلو ءِ اوار تمارہ۔ اچھا، یعنی کہ اوفتا ہرا نم زندگی ءِ خنارے کہ نم اوفتا مونا خوشی ءِ خنارے کہ، مخنگ ءِ خنارے کہ، اوفتا خوراک آتے خنارے کہ، ولدا اوفتا ہن بر ءِ خنارے کہ، صحت ءِ خنارے کہ نمے انت مسکہ، است ٹی ہندا بسکہ کہ نن ہندن مسنہ؟ نن سر او ہنارہ تو نن دا محسوس کرینہ، دافتا عجیب زندگی سے، دا کہ ارے بھاز تینگ سمجھنہ بھئی دا خوار، بھاز خوارو، لیکن او تینا حساب ٹی بھاز خوش اسر۔ نن سمجھانہ دا بھاز خوارو او بھاز کہ ارے غریب آک دے گرمی او یخ ٹی سفر کیرہ او نت تا کہ ارے مثال او کہ ارے ہندن مسکہ کہ ارے اوفتے یعنی کہ چوٹ اور او کہ ارے جوتا یا بوٹ وغیرہ اوفتو متوکہ، ہندن وخت گڑاس تا شپاد ہنارہ وخت وخت۔ او اکثر کہ ارے او ربڑی بوٹ بینارہ۔ اوفتا ہندا کہ ارے سفر۔ ربڑی بوٹ دا وجہ مرو کہ مولہ چونکہ در اسے چڑہ دیر ٹی تہ تاکہ مسئلہ مف، بوٹاک تہ کشپس۔ ایلو دا نت شپاد خرنگارہ، کنے لگک دا جھل ٹی ہراتم دیر وار وار بس ہمو خل گول مریرہ ولدا اچری مفسہ، اوڑے نت شپاد بندغ ہنا بھی مسئلہ مفک تہ۔ نہ سر، نت شپاد بھی اوفتا نک بھاز پکا اسر، اوفتے ہچو محسوس متوکہ تکلیف نا۔ بہر کیف کہ ارے تینا شک یا شرم ئنا وجہ غان او ضرور اگہ رسینگاکہ تہ جوڑاس بوٹ ئنا یا جاگہ سے آن بازار سے آن تو کن ہلکرہ۔ ٹھیک سائیں، بھاز منت وار نما کہ ننے اسل ہندنو منظر کشیس کریرے، ہندن لگا کہ نن بالکل کاروان کننگ ٹی اُن، نن کہ ارے اوفتے ہُرنگ ٹی اُن، چڑینگ آتا توار ءِ، ہمو کہ ارے قطار ءِ خننگ ٹی اُن، زیبا غا اوفتا کہ ارے سادہ غا زندگی ءِ، مخلوق انت علاج کننگ ٹی او، کل ءِ خننگ ٹی اُن۔ او دا کل ہیت آتے بنگرے، امید ءِ کہ بنورے اور کہ ارے ننے معلومات ملا، نمے ہم معلومات ملو۔ اور دا پروگرام ءِ بننگ آن بھاز مزہ برو نمے کہ مست ئنا دور ٹی دا کاروان آک گدرینگارہ، انت انت جانور اس تو تا، ہرا طریقہ ٹی امرو چڑینگ تفرہ تا، ہرا طریقہ ٹی خوراک استعمال کریرہ، پڑاؤ تا طریقہ انت اسکہ، اور وخت ئنا اخس پابند اسرکہ، چونکہ اوفتے ہنوئی اسکہ ہمینگ سندھ آ یا جھل مگسی آ، تو اوفتے ہمو ٹارگیٹ ءِ ہمو کہ ارے مقررو وخت اس ئس اوڑے سر مروئی اس تا اور موسم ءِ ہرارہ، سفر کریرہ، دا کل اخس کہ دا زندگی تینا پلاننگ it گدریفنو، حالانکہ نہ خوانوک اسنہ پین، لیکن کہ ارے زندگی تا انتہائی منظم طریقہ ٹی گدرینگاکہ، انتہائی مینجمنٹ it, وخت ئنا مینجمنٹ اوفتو اسکہ، کننگ نا، تولنگ نا، بش مننگ نا، اسٹ ایلو تو تعاون نا، اسٹ ایلو آ بھروسہ نا، دا کل کہ ارے ننکہ اینو سبق ءُ۔ بھاز بھاز منت وار سائیں۔ الحمدللہ، مہربانی سر۔ بردے میں زیبا مولا نا سیلا، ای مرو مجنون ای کنا لیلا۔ بردے میں زیبا مولا نا سیلا، ای مرو مجنون ای کنا لیلا۔ خضدار آن شیفی زیدی نا شارے، شاتے ٹی کلان ہمو زیبدارے۔ او کاہنو نک زیدی نا خیتٹ، چکارے بازے پاو ہمو مشتٹ۔ او کاہنو نک چوکی نا کلا، نگوانے پاو بس ننا اللہ۔ او کاہنو نک گورو نا سندے، اوڑے ارے ہر پھل ئنا رندے۔ او کاہنو نک نن زرس مستی، خیتٹ ارے پاوا کنن پسی۔ او کاہنو نک ناڑ ئنا شارا، کر تینے سینگار پھل وفادارا۔